اور محمد رسول اللہ قیامت تک کے واسطے نبی انت۔ نوں نبی آگے ضرورت نہیں۔ یعنی قیامت تک نبوت کار، نبوت پیغام، نبوت منصب بس یکے محمد رسول اللہ واسطہ خاص و قیامت تک بس۔ ہر کس دگہ نبی اتکا درو جھوٹا انت۔ یہ دنیا را تباہ کتا، برباد کتا۔ سمجھتے نا؟ حضرت محمد صلی اللہ علیہ وسلم چی بعد خلاص، ٹپا لگ گت۔ حضرت ابراہیم نسلا چی ہرچ نبی آہگی اتکنت، حضرت محمد آخری ات۔ اللہ رسول فرمائے، منی مثال ہما عمارت ئیگ انت کہ اودا یک اشتے جاگہ خالی ات، ہر کسا چارت گوشی چونیں شررنگیں، خوبصورتیں، ڈولداریں۔ سمجھتے نا، یہ عمارت تھی۔ سمجھتے نا، زبردست زیبائیں گا اوراغے، بلے آئی توکا یک تنگی پچیں، یک سوراخی پچیں۔ ہر کسا گو اے چونیں خوبصورتیں لوگے، بلے اے یک جاگہے چہ خالی۔ اے چیا یک لبنے جاگہ خالی، یک اشتی جاگہ؟ اللہ رسول فرمائے، آ منو، ما اتکو ہمیں خالی جاگہ پر بوت۔ نو اے عمارت توکا کوئی تردد، تبدیلی، چینجنگ وغیرہ کدی بوتی نہ کنت۔ اے یعنی اے کہ وتارا نبی کرم بزاں کہ پہ زور، سمجھتے نا، ہمیدا توڑی جنگ ءِ کوشش آیا کہ میں ادا اشتی کشاں وتارا ہمیدا شامل کناں، لیکن اے وتی بس دھوکہ دیگ انت۔ ہما وتی یک نادانی، نادانی تو گوشت نہ کنے، چیا کہ زانا، اے زانا من ناحق کنت، پدا بھی کنت، بلے وتی ہما رد دیگ و گمراہی۔ اسی مثال ہمیش انت، یک رند یکی بیت اللہ دیما دعا بوتا، یا اللہ، من عشرہ مبشرہ توکا شامل کن، یا اللہ، من عشرہ مبشرہ توکا شامل کن۔ یکی پشتا چی گوشتا، شری ترا اللہ عشرہ مبشرہ توکا شامل کن، گڑا آ دہین توکا کیرا بکشی ترا آئی جاگہ بجا۔ عشرہ مبشرہ 10 صحابی ہیں جو مشہور ہیں۔ اللہ رسول نام گیا، اگر ترا اللہ عشرہ مبشرہ شامل کن، لازم تو چے کہ کشک لوٹی، نو تو شامل بے۔ آ و کشک نہ بن۔ اگر ترا شامل بکنے، فٹ بکنے، گڑا 11 بن، 11 بن، 10 نہ بوتا۔ یعنی بعض مردم وتی نادانی چہ انچیں دعائے لوٹی، آ دعا بالکل ناممکن ہے، جیسے کہ چون مردم عشرہ مبشرہ بوتو۔ سوال پیدا نہ بوت۔ سمجھتے نا؟ تو ای پہ زور، یعنی نبی آورتا پہ زور۔ یہ درو یعنی کہ کذاب و دجالانی پشتا کپتگا۔ خدا قسم ایشانی آخرت خراب انت۔ ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منه وهو فی الآخرة من الخاسرین۔ آخرت ایشانی تباہ و برباد۔ نو کسی سدری، بسدری، نہ سدری، مطلب ایشی وتی قیامت وت تباہ کن، صاف ظاہر ہے۔ تو بہرحال، ایشی ءَ چہ بعد، ان ابراہیم لما امر بالمناسک، پدا اللہ گڑا ابراہیم ءَ را مناسک سکارینتا، حج طریقہ کار سکارینتا، کہ حج چون بی، مطلب ایشی کہ عرفات میدان، مزدلفہ، منا وغیرہ سجیں چیز سکارینگ بوتا۔ اور حضرت ابراہیم علیہ السلام ایشی ءَ چہ بعد عرض له الشیطان فسابقه فسبقه ابراہیم ثم ذهب به جبریل الی جمرة العقبة فعرض له الشیطان فرماه بسبع حصیات ثم وتله للجبین علی اسماعیل قمیص ابیض وقال یا ابت انه لیس لی ثوب تکفینی فیه غیره۔ تو اسماعیل ای ٹیما مطلب ایشی کہ کسان ات، تو حضرت ابراہیم علیہ السلام پدا حضرت اسماعیل را زرت و اللہ نیمگا چہ حکم بوئی کہ ببری منا میدانا، ہمودا اسماعیل را یعنی کہ ذبح بکا۔ تو حضرت اسماعیل را کہ برگا گڑا شیطان اتک و ورغلائیں بار بار۔ تو حضرت ابراہیم شیطان را سنگ جت، اسماعیل بھی سنگ جت۔ تو آخری حضرت فرمائیں، ابا منا دگہ کفن نیست، منی ہمیں پشکا منی واسطہ کفن بکا، منی ہمیں پشکا منی واسطہ یعنی کفن واسطہ۔ نو ادا چہ بعد حضرت ابراہیم علیہ السلام ہما دردناکیں جو قصہ آ شروع بیت کہ چہ پیما بچار یہ جو من تو قربانی کنا، یہ سال پہ سال جو قربانی کیت، یہ کوئی رسمی نہیں، یہ رواجی نہیں، یہ کوئی قومی رسم و رواجی نہیں، یہ اللہ نیمگا چی یک متعین کتگی یادگاری۔ اللہ ای یادگارا را قرآن توکا جاگہ دات اور قیامت تک ہر مردم کہ صاحب نصاب انت، ہر مردم کہ گنجائش داری، عیدانی روچانی توکا کہ کسی سیر بو، سالے گوزگے ضرورت نہیں ہے، سیری ہر ہما روچانی توکا ہر قربانی پر بی۔ اگر یک مردمے ءَ را ضرورت ءَ چہ زیادہ زمین است، ضرورت ءَ چہ زیادہ سامان است، ضرورت ءَ چہ زیادہ پراپرٹی است، دگہ چیز است، آئی بھی اگر صاحب نصاب جوڑ بی قربانی پر انت۔ تو قربانی انچیں چیزی صرف ہمارا پر نہیں جو بالکل غریبی، وتی ضروریاتانی واسطہ وامداریں۔ اگر یک مردمے ضروریاتانی شکر و چائے تاک وامدار نہ، انچو یعنی کہ اے زمین بزور وام کن، آئی بزور، نو بزاں اے و کاروباری۔ اے وڑیں مردمارا ضرور یعنی کہ قربانی پر، زکات پر، چیا اے وڑا ورکا وامداریں۔ بلائیں بلائیں سیٹانا جست کن دروگ شما وامدار، بلے آ رننگ وامداری، آئی چے چشانا فرق نہ پڑی۔ چیا ادا زوراں اودا دیاں، ادا بہا کن، اس کی ٹوپی اس کے سر، ادا بجاں اودا بجاں، ہمیں وڑا وتی زندگی گوازینت۔ تو اے بہانہ کہ ما وامدار و اشانی واسطہ نہ، اے ہما بزگے واسطہ ہے کہ گاریں صدوق چکی جنک کن۔ اے ہما بزگے واسطہ کہ دکاندار، راشن والا، فون پہ فون چکن بھئی زر، سمجھتے نا؟ اور آ دومی فون آئیں، سیمی فون آئیں، زر نی، نو ای بیچارگے سر قربانی نیست۔ چیا؟ ای پشتا ضروریات وامدار انت۔ تو بہرحال قربانی ضرور بکنت۔ اللہ رسول فرمائیں کہ کسی را گنجائش بوت تو آ قربانی نہ کن، ہچ ضرورت نہیں کہ آ بیت میں مصلی سرا، عیدگاہ سرا۔ تو مقصد گپے چی کہ ناراضگی اظہار ہیں۔ واجہ فرمائے کسی را گنجائش ہست تو قربانی نہ کن، میت عید نمازا، بلے مقصد گپے نہیں کہ عید واجبہ یلہ۔